الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء. وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب نجب دعوتك ونتبع الرسل أولم تكونوا أقسمتم من قبل ما لكم من زوال وسكنتم في مساكن الذين ظلموا أنفسهم وتبين لكم كيف فعلنا بهم وضربنا لكم الأمثال. وقد مكروا مكرهم وعند الله مكرهم وإن كان مكرهم لتزول منه الجبال. فلا تحسبن الله مخلف وعده رسله إن الله عزيز ذو انتقام. يوم تبدل الأرض غير الأرض والسماوات وبرزوا لله الواحد القهار وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد سرابيلهم من قطران وتغشى وجوههم النار ليجزي الله كل نفس ما كسبت إن الله سريع الحساب. هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا أنما هو إله واحد وليذكر أولو الألباب. माशाअल्लाह बड़े ही आसान अंदाज के अंदर और बहुत ही खूबसूरत लहजे के अंदर बच्चा तिलावत कुरान मजीद कर रहा था। इस बेटे के लिए मैं कहूँगा कि बेटे मीरे कारवां हम हैं, रूहे कारवां तुम हो,
ہم تو صرف عنواں ہیں، اصل داستاں تم ہو۔ محترم بھائیوں، سلام ہے ان ماؤں کو اور ان والدین کو جو صبح سویرے اٹھ کے قربانی دے کے اپنی نیندوں کو قربان کر کے، اپنے ننھے منھے پھولوں کو نیند سے بیدار کر کے، ان کی ساری مشکلات کو ایک سائیڈ پہ رکھتے ہوئے اپنے بچوں کو مساجد کے اندر، مدارس کے اندر قرآن مجید سیکھنے کے لیے، پڑھنے کے لیے بھیجتی ہیں۔ اور آج الحمدللہ یہ بچہ دیکھیے، یہ اس قاری صاحب کے لہجے کے اندر قرآن مجید پڑھ رہا تھا کہ خانہ کعبہ کے امام ایک سے بڑھ کے ایک ہیں، لیکن جو الماہر المعقلی ہیں وہ اپنی مثال آپ ہیں۔ یہ بچہ بڑے ہی خوبصورت انداز کے اندر ان قاری صاحب کی تلاوت کر رہا تھا۔ اللہ رب العزت سلامتی کرے ان قاری صاحب کے اوپر بھی، اور اس بچے کے لیے میں دعا گو ہوں کہ اللہ کرے وہ وقت آئے کہ یہ بچہ یہاں سے اٹھ کے ہمارے ریڈیو پاکستان تک پہنچے، وہاں پہ اس کی تلاوت کی آواز گونجے، اور ملک کے کیا بلکہ دنیا کے کونے کونے تک اس بچے کی آواز جو ہے قرآن مجید کی تلاوت کے اندر سنائی دے۔